गौसल आज़म मरहबा मरहबा या कुतुबुल आलम सकानिल हुब्बुका सातिल विसाली फ़कुल्तु लिहम्रती नहवी ताली अस्सलामै बाद जाए सातु अमशादिना बीपी कुसीन फ़हिम्तु बिसुकुरती बैनल मवाली अस्सलामै बाद जाए फ़कुल्तु लिसाइरिल अक़ताबिल उम्मुम बिहाली वदखुलू अंतुम रिजाली अस्सलामै वहम वशरबू अंतुम जुनूदी फसाकिल कौमी बिलवाफिल मलाली अस्सलामै बाद जाहे शरीब तुम फुदलती मिन बाद सुकुरी वला नील तुम उलूबी वत्तिसाली अस्सलामै मकामुकुमुल उला जमअ वलकिन मकामी फौककुम मजालाली अस्सलामै बाद जाए अना फी हदरति तक़रीब वहदी युसर्रिफुनी वहस्बी जुल जलाली अस्सलामै बाद जाए अनल बाज़ियो अशहबु कुल्ल शैखिन व मन ज़ाफ़िर रिजालु तामिसाली अस्सलामै कसानी खिलअतम बितुराज अजमीन व तवजनी बितिजानिल कमाली वतलानी अला सिरदिन कदमीन वकल्लदनी व आतानी सुवाली अस्सलामै ववल्लानी अलल अक़ताबि जमअन फ़हुक्मी नाफ़िज़ुन फ़ी कुल्लि हाली अस्सलामै वलहु अलक़ैतु सिर्री फ़ी बिहारीन लसारल कुल्ल गौरन फ़ी जवाली अस्सलामै वलौ अलक़ैतु सिर्री फ़ी जिबालिन लदुक्कत वख्तफ़त बैनर रिमाली अस्सलामै बाद जाए वलौ अलक़ैतु सिर्री फ़ौक़ नारिन लहमदत वंतफ़त मिन सिर्री हाली अस्सलामै वलहु अलक़ैतु सिर्री फ़ौक़ मैतीन लकामा बिकुदरतिल मौला ताली तमर्रुअतन कदी इल्ला अताली अस्सलामै फ़तुख़बिरुनी बिमा याती वयजरी वतुलिमुनी फ़अक़सिर अन जिदाली अस्सलामै नूरे चश्मे अस्सलामै मुरीदिहिम वतिब वस्ता वगन्नीन
ويفعل ما تشاء فالاسم عليه السلامين السلامين بعد جاهل مريد لا تهب الله ربي أتاني رفعة نلت المنال السلامين السلامين بعد جاهل تبولي في السماء والأرض دكان وشاء السعادة قد بدا لي السلامين السلامين بعد جاهل بلاد الله ملكي تحت حكمي ووقتي قبل قلبي قد صفى لي السلامين السلامين نظرت إلى بلاد الله جمعا كهر دلة على حكم اتصال السلامين السلامين بعد جاهل وكل ولي على قدم وإني على قدم النبي بدر الكمال السلامين السلامين بعد جاهل مريد لا تهب باش فإني عزوم قاتل عند القتال السلامين السلامين بعد جاهل درست العلم حتى صرت كتبا ونلت السعد من مولى الموالي السلامين السلامين بعد جاهل فمن في أولياء الله مثلي ومن في العلم والتصريف حالي السلامين السلامين بعد جاهل كذايب الرفاق كان مني كذايب الرفاق كان مني فيسلك في الطريق واشتغالي السلامين السلامين بعد جاهل رجال في حبازرهم صيامون وفي الظلم الليالي كاللآلي السلامين السلامين بعد جاهل نبي هاشمي مكي حجازي هو جدي به نلت الموالي السلامين السلامين بعد جاهل أنا الحسني والمخدام مقامي وكدامي على أنكر الرجال السلامين السلامين بعد جاهل وعبد القادر البشهور اسمي وجد صاحب العين الكمال السلامين السلامين بعد جاهل أنا الجيلي محي الدين اسمي وعلامي على رأس الجبال السلامين السلامين بعد جاهل تقبلني ولا تردد الصوادي أغسني سيدي انظر بحالي السلامين
अस्सलाम बाद जाहे फहल्लिल या इलाही कुल्ल सबीन बिहक्किल मुस्तफा बदरिल कमाले अस्सलाम अस्सलाम बाद जाहे मरहबा या गौसल आज़म मरहबा मरहबा कुतुबुल आलम अल्लाहु अकबर औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मौलाना मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम साहिबित ताज वल मिराज वल बुराक वल अलम दाफिइल बलाई वल वबाई वल कातिब वल मर्द वल अलम इस्मुहु मक्तूबुम मरफूउम मशफूउम मनकूशुम फिल लौह वल कलम सय्यदुल अरब वल अजम जिस्मुहु मुक़द्दसुन मुअत्तरुन मुतख़्खरुन मुनव्वरुन फिल बैत वल हरम शम्सुद दुहा बद्रुद दुजा सदरिल उला नूरुल हुदा कहफिल वरा मिज़बाहिज़ ज़ुलम जमील श्याम शफील उमम साहिबिल जूद वल करम वल्लाहु असिमुहु व जिब्रील हादिमुहु वल बुराक मरकबुहु वल मिराजु सफरुहु व सिदरतुल मुंतहा मकामुहु व काबा कौसैन मतलूबुहु वल मतलूबु मक़सूदुहु वल मक़सूदु मौजूदुहु सय्यिदुल मुरसलीन खातिमुन नबिय्यीन शफ़ीउल मुज़नबीन अनीसिल गरीबीन रहमतल लिल आलमीन राहतिल आशिकीन मुरादिल मुश्ताक़ीन शम्सिल आरिफ़ीन सिराजिस सालिहीन मिस्बाहिल मुक़र्रबीन मुहिब्बिल फ़ुक़राइ वल ग़ुरबाइ वल मसाकीन सय्यदिस सकलैन नबील हरमैन इमामिल किबलतैन वसीलतना फिद दारैन साहिब काबा कौसैन महबूब रब्बुल मशरिक़ैन वल मग़रिबैन जद्दिल हसन वल हुसैन रज़ियल्लाहु तआला अन्हुमा मौलाना व मौला सकलैन अबिल क़ासिम मुहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम इब्न अब्दुल्लाह नूरुम मिन नूरिल्लाह या अय्युहल मुस्तक़ून बिनूरि जमालिही सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अला सय्यिदिना मुहम्मद व आलिहि व सहाबिहि अल्लाहु अकबर बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अस्तगफिरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन व अतूबु इलैहि ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अज़ीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैहि अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैहि अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैहि अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैहि अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैहि সবাই একসাথে করেন আস্তাগফিরুল্লাহ আল্লাযী লা ইলাহা ইল্লা হুয়াল হাইয়্যুল কাইয়্যুম ওয়া আতুবু ইলাইহি আস্তাগফিরুল্লাহ আল্লাযী লা ইলাহা ইল্লা হুয়াল হাইয়্যুল কাইয়্যুম ওয়া আতুবু ইলাইহি আস্তাগফিরুল্লাহ আল্লাযী লা ইলাহা ইল্লা হুয়াল হাইয়্যুল কাইয়্যুম ওয়া আতুবু ইলাইহি আস্তাগফিরুল্লাহ আল্লাযী লা ইলাহা ইল্লা হুয়াল হাইয়্যুল কাইয়্যুম ওয়া আতুবু ইলাইহি আস্তাগফিরুল্লাহ আল্লাযী লা ইলাহা ইল্লা হুয়াল হাইয়্যুল কাইয়্যুম ওয়া আতুবু ইলাইহি বিসমিল্লাহির রহমানির রহিম দরুদ শরীফ আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মুহাম্মদ ওয়া আলা আলি সাইয়্যিদিনা মুহাম্মদ ওয়া বারিক ওয়া সাল্লিম আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মুহাম্মদ ওয়া আলা আলি সাইয়্যিদিনা মুহাম্মদ ওয়া বারিক ওয়া সাল্লিম اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم
ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله
العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير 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 سورة الفاتحة شريف بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم درود شريف اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم بسم الله الرحمن الرحيم سهل يا إلهي علينا كل صابين بحرمة سيد الأبرار سهل يا إلهي علينا كل صابين بحرمة سيد الأبرار سهل يا إلهي علينا كل صابين بحرمة سيد الأبرار سهل يا إلهي علينا كل صابين بحرمة سيد الأبرار سهل يا إلهي علينا كل صابين بحرمة سيد الأبرار سهل يا إلهي علينا كل صابين بحرمة سيد الأبرار سهل يا إلهي علينا كل صابين بحرمة سيد الأبرار سهل يا إلهي علينا كل صابين بحرمة سيد الأبرار سهل يا إلهي علينا كل صابين بحرمة سيد الأبرار سهل يا إلهي علينا كل صابين بحرمة سيد الأبرار سهل يا إلهي علينا كل صابين بحرمة نبي سيد الأبرار بسم الله الرحمن الرحيم إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ إلهي بحرمة حضرت خواجہ شیخ سلطان سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم برحمتک یا ارحم الراحمین برحمتک یا ارحم الراحمین برحمتک یا ارحم الراحمین برحمتک یا ارحم الراحمین
बिरहमतिका या अरहमर राहिमीन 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 बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्लाहुम्मा आमीन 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 या रब्बल आलमीन बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अतूबु इलैह बिस्मिल्लाहिर रहमानिर रहीम सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह सुब्हानल्लाहि व बिहम्दिही सुब्हानल्लाहिल अलील अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह बिस्मिल्लाहिर रहमानिर रहीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समाई व हुवस समीउल अलीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम या इलाही अपनी ज़ाते किबरिया के वास्ते खोलो दे दरे वाजाए रहमत गदा के वास्ते रहमतुल लिल आलमीन खत मेरे रसूल जाने जहाँ अहमदो हामिद मुहम्मद मुस्तफ़ा के वास्ते मुश्किल या आसान फरमा रंज गम सभी दूर कर साहिबे जो दो सखा शेरे खुदा के वास्ते नूर चश्मे फातिमा या नी हुसैन बिन अली सैयदो शुहदा शहीद करबला के वास्ते माल दौलत ज़ाहिर हुबा तिन अता कर गई बसे शाह जैनुल
आबिदिन शम्मे खुदा के वास्ते हजरत बाकर इमामो आरफीनो कामिलीन जाफरो सादिकी इमामो पेशवा के वास्ते वो अमल शरीफ जद खूब जैसे जिसमें हो तेरी रदा मूसा काज़िम और शामूसा रिदा के वास्ते हजरत मारूफ करखी साहिब इल्म अमल सिर ये सकूं तीसराजे औलिया के वास्ते रिज़्क़ वाफिर कर अता मुहिब ताज गैरू का न कर हजरत जो नईद सबके रहनुमा के वास्ते ख्वाजा अबू बकर यानी जाफरू शिबीली वली अब्दुल वाहिद आतमीमी पारसा के वास्ते फरहत दिल बखुश इल्म मारिफत से शाद कर बुलफरातर तूसिए बदूरो दुजा के वास्ते कुरिशिए हंकारी वरे मुबारक बू सईद हो सादत जादरायो में जजा के वास्ते सैयद हसानी हुसैनी या जिदा इसमें अजीम अब्दुल कादिर बादशाह दूसरा के वास्ते बेनिया जो मैं मुझे कर सरफराजू बेनियात शाह जीला मुहियुद्दीन कदमुल उला के वास्ते क़िबला-ए शाह की हज़रत सैयद अबू दुर्रजा ख्वाजा अबू सालेह नज़र गौसुल वरा के वास्ते हज़रत सैयद शिहाबुद्दीन अहमद ज़ुल्करम शरफुद्दीन या बुजुर्गों पारसा के वास्ते ख्वाजा सैयद शमसुद्दीन नो मुहम्मद बावकार शाह अलाउद्दीन अली मालिका के वास्ते शाह बदरुद्दीन हुसैनी आरिफ यकमल तरीन शरफुद्दीन या ये फारूक के सफ़ा के वास्ते ख्वाजा सैयद शरफुद्दीन को सिम्बा काबिल्ला मकाम सैयद अहमद सरगुरु है अतकिया के वास्ते ख्वाजा सैयद हुसैन नूर जाने आरिफा सैयद अब्दुल बासित शाह असखिया के वास्ते सैयद अब्दुल कादिर साहब नी बले नामिदार सैयद महमूद साहब बाहया के वास्ते फानी फिल्ला बाकी बिल्ला शाह अब्दुल्ला वली
शाह इनायतुल्लाह साहिब बावफा के वास्ते, हाफिज अहमद बारमूली शैखुना अबूदुस्सबूर, गुल मोहम्मद खास महबूबे खुदा के वास्ते, उर्फिए कंगाली और सारी खुदाई हाथ में, एक निगाहे मेरे बस है दूसरा के वास्ते, ख्वाजा मुहम्मद रफ़ीक आलम इल्म खुदा, शेख अब्दुल्ला वली बासफा के वास्ते, शाह मुहम्मद अनबर शेख अकाबिर नूर व नूर, आशाए याकूब मुहम्मद जुल अता के वास्ते, कुतुब आलम कौसे दौरा अब्दुर्रहमान चौर भी, उनका सदका हाथ उठाता हो दुआ के वास्ते, माफ़ी कर दे ऐ खुदा दो जहां में रे गुनाह, सैयद अहमद शाह कुतुबुल औलिया के वास्ते, पाक तीनत पाक बातिन पाक दिल कर दे मुझे, हजरत तैयब शहशाह वो गदा के वास्ते, जिसमें ताहिर कल्ब ताहिर रूह ताहिर दे मुझे, सैयदो शाह पीर ताहिर बाखुदा के वास्ते, हो मेरा ईमान कामिल और हो रोशन दमीर, सैयदो शाह पीर साबिर बाजिया के वास्ते, जिसने ये शजीरा पढ़ा वर, जिसने ये शजीरा सुना, बख्श दे सब कूत जुमला पेशवा के वास्ते, या इलाही अपनी ज़ाते किबरिया के वास्ते, कोल दे दर वाजये रहमत गदा के वास्ते, रहमतुल लिल आलमीन खत, रहमतुल लिल आलमीन खत में रसूल जाने जहां, अहमदु हामिद मुहम्मद मुस्तफ़ा के वास्ते, आमीन आमीन।